الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ اساں کے پولیس سے بچایو اساں پنجے خوشی سے مسلمان کیا اساں کے بیٹی بھی کون اساں کے خوشی سے آیا کور اساں کے کیر بھی اساں کے زور زبستی نہ رکھی اساں پنجے خوشی سے آیا کور اساں پولیس والے کے چو اساں تے زور زبستی نہ رکھی اساں پنجے خوشی سے آیا